ياد رک ميرا، ماڻهو مري ويندا آهن، پر محبت ڪڏهن به ناهي مرندي ميرا. محبت؟ ڪهڙي محبت؟ ڪنهن جي محبت؟ مون کي ته تنهنجي ان جملي تي کل ٿي اچي. دلاور، جيڪڏهن تنهنجي محبت زنده هجي ها نه ته تون ائين مون کي ڇڏي نه وڃين ها. ميرا، ڪير ڪنهن کي ڇڏي ويو هو؟ مون کي وري تنهنجي ان جملي تي کل ٿي اچي. مون توکي ڇڏي شادي ڪونه ڪئي هئي. تون ته مون کي ڇڏي نينهن جا ناتا وڃي شاهزيب سان ڳنڍيا. توکي خبر آ دلاور، جڏهن هڪ عورت جي دل ٽٽندي آ نه ته عورت ان کان ڀيانڪ انتقام وٺندي آ. دلاور، تون منهنجي دل ٽوڙي نه هئي، تو ته ڄڻ دشمني جو منهنجي دل تي هر هلايو هيو. مرد ڇا ڄاڻي ته عشق جي انتها ڇا ٿيندي آهي. بيوفا ته تون آهين دلاور، تون پٿر دل آهين. تون هن ميران جي ارمانن جو قاتل آهين. تون منهنجي جذبن ۽ احساسن جو ڪو به قدر نه ڪيو. دلاور، تو تي منهنجي آهن ۽ دانهن جو ڪو به اثر نه ٿيو. تون بي حس ۽ بي قدرو آهين دلاور. الله جو لک لک شڪر آهي ادي بصران جو سس ئي وڃي پنهنجي گهر ئي مڙس واري ٿي. باقي ميران نه هي گهر ڇڏيندي نه هو گهر ڇڏيندي. زرينا ڪري ته ڪري ڇا؟ اڙي زرينا تو به اس ۾ اڇو مٿو ڪيو آ الائي ته ڇا. او مائي جن جي رپ ڏانهن اتريل هجي. مکڻ پائي مٿو سڙندو آ. هاڻ پڄي جي گهر ۾ رکيو ڇا ٿس؟ ڇا رکيو ٿس جو اچي محلاتيون ڇڏي هتي ڪري آ. سرينا! الله توکي به ٿورو گهڻو عقل ڏنو آ. ٿورڙو سوچ. دال ۾ ڪارو ته ناهي؟ ائي مائي! ڪهڙي ٿي ڳالهه پڇين؟ تون رڳو دال ڪاري جي ڳالهه ٿي ڪرين، سڄي دال ئي ڪاري آ، ڌپ ڪري وئي آ، پر منهنجي ته ڪير ٻڌي ئي نٿو. هاشم، هاشم ته مون تي اڏريو ٿو اچي، زرينا ڪري ته ڪري ڇا؟ جي ٻڌي نٿو ته نه ٻڌي، تون اکين سان ڏيکاريس. اڙي چري زرينا! اها انهي ڪري هن گهر ۾ ويٺي آ ته جي آزاديء سان گهمي ڦري سگهي. وتي ٿي پئي ٻارا ماپيندي. هاڻي ٻڌو اٿم ته دلاور وتي ٿو پيو هتي آل جال گهمندو. اهي رنگ ڏيکاريس انهي کي. هاشم کي تون رڳو چوچڙي ڏئي گهر ويٺي هج، پوء ڏس ته ڪيئن ٿو پيو شمعدان ٻري، ڪيئن ٿو تماشو ٿئي. ها، هاڻي سمجهي ويس نه. تون ڪر جاسوسي ۽ جيئن رنگ رچيل ڏسين نه، هاشم کي ٻڌاء. اڙي زرينا، مرد کي مڇرائڻ ۽ هن جي غيرت جاڳائڻ ۾ هڪڙو سيڪنڊ به نه لڳندو آ. پر تون رڳو آهستي آهستي پئي ڪاٺي چور، پئي ميران جي باري ۾ ڪن ڀريس. پهريون ته تو تي داٻو ڪندو، دڙڪا داٻ ڏيندي، پر تون ڳالهه ڪن ۾ هڻي ڇڏيس. هو پاڻ ئي ويهي انهي تي سوچيندو. آئون جي ڪنهن مهل اهو رنگ رتل ڏسي وتئين، پوء پاڻ ئي ممڻ مچائيندو. ها، تون صبر ڪري پوء ويٺي هج. پوء ڏسجانء ويهي، اها ميران هوندئي. شاهه زمان جي حاويليء ۾ قيد ۽ تون به هوندينء حاويليء ۾. ڇو ته ميران تي اک رکڻ واري به ته ڪا گهرجي نه. ها ادي بصران، پوء ته منهنجون پنج ئي آڱريون گيهه ۾ آهن. متان نه مڃي، ائين سمجهه ته 10 ئي آڱريون. اڙي بصران، ڪچي هجي چاپ کي. منهنجا فقير ڦرندا ٿا وتن. ميرا، جيڪڏهن اها ڳالهه آهي نه ته پنهنجو هٿ منهنجي هٿ ۾ ڏي. مان توکي ٻيلي ۾ ٿو وٺي هلان. توسان شادي ٿو ڪريان. ڏسان ته ڪير ٿو منهنجي رستي ۾ اچي. ڪير ٿو مون کي روڪي؟ جيڪڏهن هاشم به منهنجي رستي ۾ آيو نه، ڦڦڙ نه ڪڍانس نه ته ڪچي جو دلاور ناهيان. اچ ميرا. ڏيکار پنهنجي عشق جي انتها. وفائيء جي دعويٰ ڪرڻ واري. اچ ته تنهنجي احساسن ۽ جذبن کي نئون جيون ڏيان. اچ ميران، اچ، اڄ وفا جي انتها ڪري ڇڏ. پر نه. تنهنجي ۽ منهنجي وچ ۾ ساڳي ساڪڙ پيل آهي. تنهنجي ۽ منهنجي وچ ۾ نڪ جي نوڙي پيل آهي. تون به رشتن، ريتن ۽ رسمن جي اڳيان مجبور آهين ۽ مان به تو جيان مجبور آهيان. تون پنهنجي پيء جي پڳ ميري نه ٿي ڪري سگهين ۽ مان ڀاء هاشم جي دامن تي ٽڪو نه ٿو لڳائي سگهان. پاڻ ٻئي سنڌوء جا ڪنارا آهيون. صدين تائين گڏ هونداسين. پر هڪ ٻئي سان ملي نه سگهنداسين. جمال، تنهنجي طبيعت ڪيئن آهي هاڻي؟ سسي، هاڻي منهنجي طبيعت ٺيڪ آهي. پوء تون ايڏي جلدي ڇو سمهي رهيو آهين؟ ٿوري دير ويهه ته ڪچهري ڪيون نه. جمال، ڪيڏو نه ٻئي پاڻ هڪ ٻئي جي لاء سڪندا رهيا آهيون ۽ اڄ پهرين دفعو. ها سسي، پهريون دفعو آهي، ڪو آخري دفعو ته ناهي. جمال، منهنجي دل ٿي چوي ته اڄ رات اسان ٻئي ويهي ڪچهري ڪيون، ننڊ پوء به ڪري وٺنداسين. هاڻي سڄي زندگي پئي آهي، پيا ڪچهريون ڪنداسين. پوء مون سان ڪچهري ڪر نه، سڀاڻي سمهي پئجانء. سسي، مان ڪجهه آرام ڪري وٺان، سڀاڻي ڪچهري ڪنداسين. جمال، جڏهن مان توکي چوان ٿي ته مون سان گڏ ويهين ڇو نه ٿو، ڪچهري ڇو نه ٿو ڪرين، ايڏي ننڊ ٿي اچئي ڇا؟ سسئي، ڪجهه ڳالهه کي سمجهه ۽ مون کي سمهڻ ڏي، تون به آرام ڪر، سڀاڻي ڪچهري ڪنداسين. پنهنجا پل ۾ مٽجي وڃن ٿا. رشتا ناتا ڪٽجي وڃن ٿا. پيار جي ڪنڌ تي آهي ڪاتي، پيار جي ڪنڌ تي آهي ڪاتي، ڪنڊن جي آ سيج حياتي. صاحب ڏاڍو ماريو اٿئون پر مار جو ڪو ڏاڍو پڪو آ. يا ته گلزار مار کائي کائي مري ويندو يا سچ سچ ٻڌائيندو. سچ سچ ٻڌاء شاهه زيب خان کي ڪنهن ماريو آ؟ يا حقيقت ٻڌاء مار کان بچي ويندو. زبيده، شيرو ۽ حاجي شريف ڪٿي آهن؟ اڙي نڀاڳا، هر گنهگار کي گناهه جي سزا ضرور ملندي آ، پوء ڇو ٿو بيگناهه موچڙا کائين؟ سچ سچ ڇو نٿو ٻڌائين؟ صوبيدار، حاجي شريف ۽ شيرو ڪٿي آهن؟ اڙي نڀاڳا، پنهنجي سر جو خير گهر، ڇڏ شيرو ۽ شريف کي. صاحب، مون کي تون آزاد ڪر، توکي ايترا پئسا ڏيندس، تنهنجون ست پيڙهيون کائينديون ته به نه کٽندا. حرام جو پئسو وقت تي ڪم ناهي ايندو. اهي آزاديء وارا خواب ڏسڻ ڇڏي ڏي، ڇو ته هن لاڪپ مان تون آزاد هاڻي ڪڏهن نه ٿي سگهندين ۽ جيل جو منهن ضرور ڏسندين. مون کي جيل موڪلڻ سان ڏوهه ختم نه ٿيندا صاحب، نه ختم ٿيندا. صاحب، مون کي آزاد ڪر، مالا مال ٿي ويندين، مون وٽ الاهي پئسا آهن. جمعدار، گلزار جي مٿي مان اڃا هوا ناهي نڪتي. لڳي ٿو تنهنجي مٿي مان اڃا هوا ناهي نڪتي. ياد رک، هڪ هفتي تائين توکان ڪجهه به ڪونه پڇندس. هر روز صبح شام توکي ڪٽيندو رهندس ۽ ڏسان تون ڪيڏو مار جو پڪو آهين. اڙي توکي اها خبر ناهي، منهنجو نالو اٿئي صوبيدار سکيو ۽ آهيان ڏاڍو ڏکيو. سچي ڪندين تنهنجي ئي انهي ۾ ڀلائي آ. جمال، توکي ڇا ٿي ويو آ؟ ڇا تنهنجي طبيعت اڃا تائين خراب آ؟ هاڻي ته تنهنجون دوائون به پوريون ٿي ويون آهن، پوء به تون مون کي ٺيڪ نه ٿو لڳين. مان بلڪل ٺيڪ آهيان سسي. ته پوء تون ايڏو سست ۽ پريشان ڇو آهين؟ نه منهن ڏئي ڳالهائين ٿو، نه ڪو حال نه حوال، نه ئي مون سان ڪچهري ٿو ڪرين، بس چپ چاپ ويٺو آهين. توکي چيم نه ته مان بلڪل ٺيڪ آهيان، هاڻي پوري زندگي پئي آ پاڻ کي حال حوال ڪرڻ جي لاء. تون تڪڙ ڇو ٿي ڪرين؟ ڌڪن کي اڃا مهينو مس ٿيو آهي. سسئي، مون کي گوليون لڳيون آهن ۽ آپريشن ٿيو آهي، ڪا مذاق ناهي. جمال تون ناراض نه ٿي، مان ته بس توکان طبيعت پڇي. اڃا ته اسان ٻنهين کلي ڳالهايو به ناهي، نه ڪا ڪچهري ڪئي آ، پوء وڙهنداسين ڇو؟ تو ته مون کي ڇتو ڪري ڇڏيو آ، بيزار ڪري ڇڏيو اٿئي، آخر مان ڪيان ته ڪيان ڇا؟ جمال، تون ڪيڏو نه بدلجي ويو آهين، شادي کان اڳ ته. بس سسئي، مان هاڻي بدلجي ويو آهيان، ساڳي آهين نه بهادر جي محبوبه. وک وک دوکا ڪوڙ دغائون، وک وک دوکا ڪوڙ دغائون، ڪوڙيون وڏايون ڪوڙيون انائون، هيء حقيقت ڪنهن به نه ڄاتي، هيء حقيقت ڪنهن به نه ڄاتي، ڪنڊن جي آ سيج حياتي، ڪنڊن جي آ سيج.